السلام علیکم چاچا میرپر خان، کیا حال ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، کرم ہے۔ تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ احسان ہے اللہ سائیں دا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ بھلا کرے، بالکل ٹھیک ہے۔ کتھاں گھم رہے ہو کجھ ݙینھ وار؟ بس ایویں مختلف علاقے ہیں، ذرا چکر شکر لیندوں۔ اچھا، ماشاءاللہ۔ ہک جاہ تے ٻال ذرا رڄ ویندن پھوکڑیں واسطے، وت ٻیا پاسا۔ ٻیا پاسا، ٻیا پچھے ایویں مطلب ہے۔ مختلف علاقے میں ٹردے ہیں۔ جی ہاں، جی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ دوستو، اے جیڑھی شخصیت میرے نال کھڑی ہے ایں ٹائم، میرپر خان، اے انہاں دی پہلے وی اساں ہک ویڈیو اپلوڈ کیتی ہے اپݨے چینل تے، تساں ݙٹھی ہے۔ تے ایں ویڈیو کوں بھرپور پذیرائی ملی ہے۔ میرپر خان کنے لوگ بڑے متاثر تھئے، انہاں دا جیڑھا گفتگو دا طریقہ ہا یا انہاں دے جیڑھے الفاظ دا چناؤ ہا، تے او ہک بڑا معنی رکھدی ہے۔ تے میرپر خان ہک پڑھیا لکھیا بندہ ہے، اے ٻی ڳالھ ہے کہ غبارہ ویچݨ یا غبارہ فروشی یا کہیں وی کم دے وچ، کوئی وی کسب اختیار کرݨ کوئی معیوب نہیں۔ حلال روزی بندہ جتھاں جیڑھے طریقے نال ملے ڳولے۔ تے اڄ اساں چاچے میرپر خان نال ڳالھ مہاڑ کریندے ہیں، دوست دے اصرار دے اتے انہاں دی دوبارہ ویڈیو بݨائی سے۔ میرپر خان، کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک ہو، خیریت ہے؟ احسان ہے اللہ سائیں دا۔ طبیعت ٹھیک ہے؟ تے سلیم ویرا، تساں سݨاؤ، ٹھیک ہو، خوش ہو؟ اللہ دا کرم ہے، خیر ہے، شکر ہے۔ اللہ بھلا کری۔ میں بڑا مشکور ہاں اپݨے ہم وطن بھراویں دا، جتھاں وی ملدے ہن بڑے مسکرا کے ملݨ، میں بڑے متاثر تھئے۔ پیار نال ملݨ، اے وݙی ڳالھ ہے سائیں۔ اے تے زندگی ہے پیار۔ جی ہاں۔ اگر جیڑھے ویلے پیار نہ ہوسی تے کشا کائنی نا سائیں۔ کشا کائنی سائیں، بالکل۔ تے میکوں ایویں ڈھیر سارے دوست ملے وی ہن، ولا آکھیا وی ہن کہ اساں تہاݙا انٹرویو ݙٹھے سے تے بہرحال بڑے خوش ہن، متاثر وی ہن۔ اچھا دوستو، ہر بندہ اپݨے پروفیشن دے متعلق ڳالھ کرݨ پسند کریندے، اپݨے پروفیشن دے متعلق بحث کرݨ پسند کریندے، لیکن میرپر خان کوں انٹرسٹ ہے نا جیڑھا، میرپر خان دی جیڑھی دلچسپی ہے او ایجوکیشن دے وچ ہے۔ تے میں بڑا حیران تھیندا کہ غبارہ فروش the topic ہے جیڑھا، او ایجوکیشن کیوں ہے؟ اچھا، تساں اپݨا ایجوکیشن کوں زیادہ ڈسکس کریندو؟ میں آپ ٻالیں کوں پڑھا کے ݙٹھے میں جیڑھے ویلے، میں ہک معیار ݙٹھے، سٹیٹس ݙٹھے۔ کہ میں ݙٹھے اتھاں تے او چیز ہی کائنی جیڑھی میں اسلام آباد پڑھی ہئی۔ ہاں، او معیار، او سٹیٹس ہووݨا چاہیدا ہے۔ تعلیمی ڈھانچہ ہی کائنی مکمل۔ ہاں، ایویں سائیں، ایویں۔ ولا جیڑھے ساݙے اساتذہ کرام ہن، او شودے محنت کریندن ٻالیں نال، لیکن ٻال اٹینڈ نہیں پیا کریندا۔ جیڑھے ویلے گھر ویندے، او اکثر حضرات میں ݙٹھے می او کبوتر رکھی پئن یا کوئی ٻئے شوق اچ ہن، ملوث ہن، ہاں۔ تے او جیڑھا نا دماغ پچھے اے ٻئے پاسے تھی ویندے تے او اٹینڈ نہیں کر سڳدا تعلیم کوں اچھے طریقے نال۔ 12ویں آلے، 14ویں آلے میں ایویں ٹچ کیتے می، تھوڑا جیہا میں آلائے می۔ کشا کائنا جی، میں ہݨ کیا ݙساں کہ میݙا علاقہ ہے، میکوں پیار ہے اپݨے وطن آلے نال۔ بڑے اچھے دل دے لوگ ہن، بڑے اعلیٰ ظرف ہن، میݙے نال وی پیار کریندن تے اے بڑی اچھی ڳالھ ہے۔ لیکن ایندے وچ اے ہے کہ او اپݨا جیڑھا معیار ہے نا اپݨی تعلیم دا، تساں ٹینس ٻالیں کوں پڑھاؤ، ایویں جیڑھا ہر مضمون ہے اوندے تے توجہ ݙیو۔ توجہ ݙیو۔ ٻال گھر آ کے جیڑھا نا غیر ضروری شوق جیڑھا نا او نہ کرے۔ ہاں، توجہ ݙیو۔ اے ول دل آلی میری ڳالھ ہے، میں تہاکوں ݙسی می۔ تے تعلیم کوئی پرے کائنی، توجہ نال ہے سارا کجھ۔ توجہ نال۔ ہݨ ݙیکھ، میں جیڑھے ویلے لاہور ہوندا، اتھاں میں ڈرائیور ہاں لاہور، تے میں او اتھاں انگریزی اچ کہیں نکڑے ٻال نال وی اگر آلینداں، تے او انگریزی اچ کنورٹ تھیندے ولا فوراً۔ کیا بات۔ یعنی کہ انوسنٹ ہوندے، 8 سال دا ہوندے، 10 سال دا ہوندے، اوندا انگلش فلو ݙیکھو تے you will be surprised to see this. کیا بات۔ لیکن here in my area, when I am going to speak with anybody, even they are senior in FSc, BSc, when I am going to speak with them in English, nobody reply. کیا بات۔ What is this? This is something to worry about. We have to think about why we can't speak. Just because we are not going to interested in. کیا بات۔ We have to interest. We have to read. We have to be in this. But because we have many other hobby, we have pigeons, we have doggies, different types of the, just a villager type of the version I can understand. ہاں، جیڑھیاں ڳالھیں کیتن واقعی اے حقائق ہن کہ سارے معاشرے دے وچ نا تعلیم کوں اہمیت نہیں ݙتی ویندی۔ ثانوی درجہ ݙیندن، یعنی پہلے او آہدن کوئی ٻیا شغل ہے یا کوئی مصروفیت ہے، کوئی ہنر ہے، کوئی شوق ہے، کبوتر ہن، مال ہے، تعلیم کوں جیڑھا نا ثانوی درجہ ݙیندن۔ ہݨ ݙیکھو، ٻال کولوں ہک ٹینس پچھدے بندہ، وہ سکول جاتا ہے یا وہ سکول جا رہا ہے، او سوچیں اچ پئے ویندے، پتہ نہیں کیڑھی دنیا اچ۔ کیوں نہیں جواب ݙیندا پیا؟ او ہیں ڳالھوں جواب نہیں پیا ݙیندا، او دلچسپی کائنی ٻال کوں۔ دلچسپی کائنی۔ ٻال کوں پڑھیندے تے ہن، استاد شودے محنت کریندن، لیکن گھر آ کے ولا ہوم ورک کریندا نہیں۔ سکولوں پڑھی آئے، منت لائی آئے ماء پیو تے، ماء پیو بڑے خوش ہن، ساݙا ٻال 10ویں پڑھدا پیا ہے، 12ویں پڑھدا پیا ہے۔ جیڑھے ویلے گھر ول آئے، او تے اپݨے کبوتریں اچ لڳ ڳئے، او تے اپݨے ٻئے شوق اچ لڳ ڳئے۔ ایں نہ کرو، ٻالیں کوں پڑھاؤ۔ پڑھاؤ اور ہوم ورک لازمی کراؤ۔ اچھا، امیر بخش خان۔ جی۔ گزارش اے، میرے خیال وچ ذمہ داری ساری پوری سوسائٹی دی ہے، جی ہاں، والدین دی ہے، ایویں۔ اور تعلیمی جیڑھے ادارے ہن انہاں دی ہے۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، جیڑھے ایجوکیٹرز حضرات ہن، جی ہاں۔ انہاں دی وی ہے۔ معاشرہ سارا جیڑھا نا ترقی ایویں کریسی جیویں امیر بخش خان ہے۔ امیر بخش خان ہک مثال ہے۔ اگر سارے معاشرے دا ہر فرد اپݨی اولاد دے اتے ایہو اتنا توجہ ݙیوے جیویں امیر بخش خان آہدا کھڑے، جی۔ میرے خیال وچ سارا ہر بچہ، او کہیں وی پروفیشن نال ہوسی، کہیں وی شعبے نال ہوسی، اتنا قابل ہوسی کہ کہیں بندے نال we face to face talk کر سڳسی، انگلش چا کہیں وی زبان دے وچ۔ بس ایویں ماشاءاللہ، اے آرمی سکول والے یا ٻئے جیڑھے وی ہن، ماشاءاللہ بڑی محنت کریندن ٻالیں نال۔ ٻالیں کوں وی چاہیدا ہے اڳوں ریسپانس ݙیون، اچھا ریسپانس ݙیون کہ دل لا کے پڑھے کرو، تاکہ آوݨ والیاں نسلاں ساݙیاں سدھرن۔ سدھرن۔ جیڑھے ویلے میں لاہور ہوندا نا، آہدن لوئر پنجاب والے جیڑھے ہن نا، ذرا سلو ہن ایندے تعلیم وچ، ہر شے وچ۔ کہ انہاں لوگوں ساکوں سٹیٹس کیا ݙتا ہے، لوئر پنجاب۔ جی ہاں، لوئر پنجاب اساکوں کیوں آکھے نے؟ ایں وجہ کولوں ساݙا معیار اچھا ہووݨا چاہیدا ہے۔ ساکوں سوچݨا چاہیدا ایندے بارے۔ بخاں دیاں ڳالھیں کم دیاں سئیں۔ میں امید کرینداں کہ اے ڳالھیں تساں پلے ٻدھ گھنسو۔ تساں وچوں والدین ویڈیوز ݙیہدے پئے ہوسن، تعلیمی ادارے دے سربراہان ویڈیو ݙیہدے پئے ہوسن، اساتذہ کرام ݙیہدے پئے ہوسن۔ انہیں ساریاں ڳالھیں کوں پلے ٻدھ گھنو تے ہک بہتری دی طرف قدم چاؤ، تاکہ ساݙا معاشرہ ہک پڑھیا لکھیا معاشرہ سݙاوݨ دے قابل تھیندے۔ امیر بخش خان، بہت شکریہ۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ اللہ خوش رکھے۔ ویڈیو کوں لائک اور شیئر ضرور کریسو، یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے فیس بک پیج کوں فالو کر گھنسو۔ تے اپݨے کمنٹس وی ݙیسو، ایں ویڈیو دی جیڑھی رائے ہے اور اوندا اظہار ضرور کریسو کمنٹ باکس دے وچ۔ تے ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ بھلا۔